ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت تائين کپرو مان خبر ڏيندا آهيون. کپرو لڳ واريان ۾ حر جماعت جي معزز شخصيت اڳوڻو ايجوڪيشن آفيسر محمد عرس پريل راڄڙ اچانڪ دل بيهڻ سبب 60 سالن جي ڄمار ۾ لاڏاڻو ڪري ويو. مرحوم جي جنازي نماز ۾ پير پاڳاري جو چيف خليفي قادر بخش مڱريو، درگاهه پير ڳوٺ جي فيصلا ڪميٽي جو چيئرمين حاجي پير بخش جوڻيجو، ناري چوڪي جو خليفو محمد رحيم هڱورو، فقير گل حسن مهر، مفتي احمد علي سڪندري، اڳوڻو تعلقه ناظم کپرو خدا بخش درس، مولوي عطا محمد راڄڙ، فنڪشنل مسلم ليگ ميرپورخاص ضلعي جي صدر مبارڪ مهر، عطا محمد چانيو، ابراهيم نظاماڻي، اڇڙو ٿر جي خليفي احمد علي راڄڙ سميت علائقي واسين سون جي تعداد ۾ نماز جنازه ۾ شرڪت ڪئي. جنازي نماز بعد مرحوم کي سندس اباڻي قبرستان گنڊي لڻ ۾ مٽي ماء حوالي ڪيو ويو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.